waan baay'eedha beektanii erga na fuudhee boodayyuu baanee gaaf tokko biyya biraa deemnee ilaalleen beeku amma sirriitu har'aan tana dhufee amma mana gahee utoo takka illee go'een gara Harariin deemaa jedha gara Harariin deemaa jedha kun sirriidhaare intaaku amma nayyaama shaaworii seenee hoba'u nayyaama teechisee waan akkanaati jeen ittaasaa oma kokkolfaatti naasawar serious ta'in ittaasaa kameeraa kiyyaama sanitti nan offadha na eega deemee yaama shaaworii hanga amma maali Said na ፈልጌ ነው እንዴ ላወራ ፈልጌ በዛ እኮ እዚህ ቤት ነገር በዛ ዝም እያልኩት መጣ አላየውም ና እንዴ እናወራና ትጸዳዳና ትሄዳለህ ሚስት ጋር ልትሄዳ ና አላየውም አንዴ ቁጭ በል ላወራ ፈልጌ እኮ ነው ቴኮ ቁጭ በላ ትሄዳለህ ምን አስቸኮለ ሄደህ ታገኛታለህ ምን የሚያስቸኩል ነገር አለ ቁጭ በል አው ና እንዴ ላውራክ ቁጭ በልና ላውራክ እንዴ ምንድነው እንዴ እኔ እናንተ እኔ ማክበር ታውቁ ማለት አይቶኒ ናሳ እኔ ያዘው انا سكرت والكبجود اسدي انا كبجود اسدي ساعتين يا دي مجرى مال انت ما جرجرت سلا انا ينرغني تاي ست وند ستاسوق دي سلا انا كبجود لي ديستي جلاتي سان بردي مودا فكلت ببرد ديمت ቁጭ በልና እናውራ ሰለም ቢያል ከኔ ማክበር ትታል ከዛ ቻሮጊት ጋር ልትሯሯጥ እኔ ምን ልትሰራ እንደሆነ ምን እንዳስናካች ሱመያዋ ነች ሌላ አሮጊት አለ እኔ አሮጊት ነኝ ምረብታሪ ማራሳይ እኔ ጃርቲ ጁሎን ዋታ ከሲጎታ የትቱ ሸይጣን እንዴም ደሞ ድሬዳዋ ኢናፍተኝ ታው ማታ ዳም አሙ አሳውነ ተመረጀ እንታው በቃ ዱለቲን ዱል ዋንስ ጥብስ ተቀብዱ ሸይጣን ነጊያን ቀብዱሽ ባይፈተን ስሪቱ ሐረር ሆዴምቱ ጨልሴ አም ባህር ዳር ሆዴምቱ ጨልሴ የመን ሆዴምቱ ጨልሴ እሺ በከሲዋምቱ ሁንደት ደምታ ተነጁለት ሸይጣን እንዴምቱ በልበላ ከነ ቆለፈራ ቁልፊ አትሄድም አው ቆልፌዋለሁ ቁልፉን ይዣለሁ በእጄ አትሄድም ዱለቲ ተነወጂ ተነ ሸይጣን ወጂ ባይፈኒ ያና መተይለው እሰደምታ ማልጎቹ አብደም ደሰደም ዱለቲ ተን ኢምባይ ፈኔ ስሪቱ ቴ ሳይድ አነዩ ከበጁ ዲስቴታ ወልከበጁ ዲሰነ ራናፍሲ ስታሳ ነገተ ደምታ ማልቱ ሲጀርጀርተ ሺብረ ደሙዳ ሳይድ ስታሳ እንጅራሚ انا كبجو ديستيرتا والكبجو ديسنيرنا نفسي نمتي جلاتين سون مالسي توكسيستين جيما اني بري سلا اني اوسو جرو مالو مشرة تارجيتي مالتو سي فيكسا حاسوفني تمرين اما هون تيادو اتي انا كبجو ديستيرتا انا كمياتنا لالتا ميشا مناتا اير منت تاين سيغار غدي بينا ملالو ارغ بك قباكو اسيتي منكا وكيسات قباكو جارتي سندرا مال قبدا بقى ديسي ريف حسون تمر مجيني ساسكات جيني ميت بقى هويادو امل قباكو اچادر ديمتي توربيتو كان جياتو كوتيچ بيكال كنا اني مو قباكو استاي تليفون اوجاسوتت نو سيلولي مالدو نمينونا بالبلا مان انديم تسايت فورتو قبدي قولو فيرا كراتي باتو درغنا جارتي صبرتي مو انديم اينو جارتي تام اوف كبجكات واي شمنا بانك تيمالي واي جارتي سجلات قمتي ايو سبي سلاميستي بنم ነገር ስሟላት ተነካችባ እቺ አሮጊት ደሞ ወላሂ አሮጊት ከዛሽ ቪዲዮን ያዩት ነበር አልጨረስኩትም እስኪ ጨርሰው ነው ስንሰርቦት ነበር አሮጊት በስ ለምን አስፈልገው እኔን ከፈለክ ሰይድ ያለብህ ብልሽ አታወሪ ይሄው እዚህ ያረብሱ ማለት ይወርባሽ ሚና አረብስ
ما ما في جنينا سيو سنتين توفيقية كيسير رفسو توفيق إنك أنا كان عندي رسوم يات ربادين بيو أكن استد بجارتي هم أنا ناس ما أنا قلت كبدي مالي كبدي سلامي مالي ياتور والله سلامي ده شيء أوسو سلامي توابد نعرف ستين بيت سيرا سربانيا تاكم كل من الذي يا شايو بركينا يارك راش دم أيو بركينا بلا متراج جمرة سمينا أني شيطان شيء سلامي والله سلامي ده شيء إيه سلامي أيو أفكابجي سكابجي إجولة لقى يا جماعة نرجس فوق بيجي تكارك سر واسس تكيم بيكون ما رأنا نتوقع درهم نتوقع درهم أيو أفكابجي شيطان شيء عندك أن بتفهم كم تشالك لما تاينو تاديا أكبرش لجنة هالبات تستحق على الفيديو يسولي بدولا يستحق لما تاينو تاديا علمنا ما أولين يسرعوا ها بورساني جلس غرفة تاجر تسقباي بيس سلامي ده جارتي بمكر تستحق كلش بيجي زمان والله سلامي ما تون اندياتون إيش سلامي ده قافد أسجرت جن أشدين شيطان نمتي شيطان أيو تسقباي سجدان أنت أيو أنسل بيكو بيك والله أكن ندهني أكن نتوكني والله شيطان شين أيو تسقباي أنسل بيكو بيك والله أتينا تاني جالسوني ده جالسين تاتنا والله سنتو مامو نسمتها إيه كا جال كلامو نمته يوشار قتة هو دفتو أن فولينجي ونلينجي شي برباطة دمته هو دفتو نجيب بيزا إشي جلتنا أجا أيو تسقباي مالا كبدون أرجل غاف أنا رونغا تيو فينجان شيء سيد سيستيجر تسايد فينجان شيء يتاي إنما أيو إنما أيو ديفستي ها كيوتيوب رأت تكاش هم بستي أملي أنا ديفستي تا لا ها لما تاينو أنت بمتاش أنا لما تاي أنا زنبي يقوم معي قال أنت لما تاي وين تشالكم لجنة هاللبش تستحق كلش في زمان لا الناس ما تاني بس بس لا أنا عندي من دزي ستوني مرقت بس أنا تلاقي للرقت وهاي من عمني كل زمان نا للرقت أتمشي يشارو جيت سجمر نيسان في اللقاء إذا سمعت أصلا استانو متلقي والله هالورد من تامت الله أيوه ما في ده أنا جارتي نارسي تيجا نارسي يعني قبا كاني ميشا ده منا كيسا كنداو أنا جارتي كيف أبغى تودي من الروا برباد أشوف تافا بحري كيسا سينا لي تاتو برباد جارتي سودا كيسا سيتوك إمبيكو هون سيتوك إيكارو جارتي كودوكين أسمعين جلاتو كم نكني سقولي خاص أسمعين غافانا ربشتو واتا كتفاقات جلاتين جلاتو كم نمني جارتي جلكم عمري نشيو قدو إمبيك سيستي وي أنا توما سينتو من أنجدا أنا تومورا هذه تيجي أنتم نشي سيدي سيدو ما تنكي جان أنتم جارتي كبر ديم برباداني ديم ما في الدا أنت سقبا إيه أنت سقبا جارتي نام يتانا تم دويني سيدو سكباو دي سيد مالكو جار ويني سيد مالكو جار ويني دبّت والله ترى لسمون والله ترى ويني أنا بزاف والله تاوين الشبكة كان زجارو يد ولا لوني مكتك والله حشام عندك والله عندك ويني نادي ويني ويني نادي نادو بليسة قدك ويني نادي ويني راتقو ويني أنا أبقى بدو جارتي ويني قري نرقيتا سيد والله نرقيتا
Cubbungo in argita mo ijoollee keessa hin agarsiisu in argita. Anan jaartii isaanii akkanatti laatuma jaartii isaanii. Ani nama dabaddabe. Wallahi video kana mumballeessu in argita Sayyid wallahi in argita. Nin gadhiisamoo in argita firdi beekatti si dhaabu baannaan anis. In argita siisisu baannaan. Akkanatti na tumta. Jaartii kee waliin boolla seenaa oo barbaadan ishii boolla guddicha keessa seenaa. Walii kanaanaaf si ammaa booda. Namoonni arginamu. Amma gara harmee bira deemaa jiru. Deemu baannaan hin argita.